سب توں پہلی ساݙی گزارش، اپیل ہے کہ ساݙے مرشد پاک نے اے مسئلہ بیان فرمایا ہا کہ مغرب دے بعد دروازہ کھلا نہ رکھو، خالی مکان ہووے تو مغرب دے بعد دروازہ کھلا نہ رکھو۔ تے او صاحبزادے کوں غلطی ہوئی، نہ ݙے سڳے، تے آپ نماز پڑھ تے جیلے آئے پچھوں نے، آپ ادھا منا گھنٹہ کھٹڑے دے اتے فرمائے نے، رسول خدا دی نافرمانی کوں تساں سیدو کھٹیسو کیا؟ کیا تہانوں ملݨا ہے؟ رسول خدا دی نافرمانی توں مذاق بݨائی کھڑو۔ ایں واسطے آپ نے فرمایا ہا، میرے مرید وے، تصویر دے ہمیشہ خلاف رہوائے، تساں ڄاݨو، تہاݙا کم ڄاݨے، اساں ایں تصویر دے حق اچ نہیں۔ اساں اے آکھدوں کہ تساں اپݨا جو مرضی آوے کرو، لیکن ساکوں ٻاہر رکھو، وچ نہ، ساکوں اپݨے مرشد دا نافرمان نہ بݨاؤ۔ سبحان اللہ۔ تساں دے بݨے کھڑو جو بݨے کھڑو، ساکوں نہ بݨاؤ، آپ ساں برابر نہ کرو۔ ایں واسطے تہاکوں میں اے ہٹ ونڄو تصویر توں، یاد رکھائے، تہاکوں میں اڄ اعلان پیا کرݨ۔ تہاݙے نال او کم ہوسی، یاد رکھائے، جیڑھا دنیا دے ہر بندے کوں نصیحت ملسی۔ اے تصویر اساں مرشد پاک دے حکم کوں نہیں ٹال سڳدے۔ اے تہاکوں محل شریف دی قسم ہے، اگر میری کوئی تصویر بݨائی ٻیٹھا ہووے، مٹا ݙیو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سݨ گھنو بابانگ در، میں اس چیز دے حق اچ کائنی، نہ میرے مرشد پاک، نہ تاجدار گولڑہ۔ آپ دا اعلان ہا کہ اپݨے صاحبزادے نوں تاجدار گولڑہ وی یا اپݨے مریداں نوں مخاطب تھی کے فرمایا، ماہ دی تصویر لوکیں بݨا لئی ہے، تسی گواہ تھی ونڄو، خدا دی دربار جیلے حاضری ݙیوݨی ہے نا، تے گواہ تھی ونڄو، میں ایندے کوئی راضی نہیں۔ ہر چیز تہاݙے سامݨے ہے، ݙسو، اویس قرنی نوں جیڑھا مقام ملے، او کیویں ملے؟ کیا آئے نبی سئیں دی زیارت کر کے مدینے پہنچا؟ کیا انہیں کیتے؟ سارا راز اس حکم وچ وے۔ اوں حکم دی تعمیل کیتی ہے، زیارت کرݨ نہیں آیا، مت کش۔ لیکن او نہیں آیا تے ݙو صحابی وݙے نبی سئیں نے بھیڄے۔ کیوں؟ تو حکم جو ہا والدین قرآن پاک ہے، ݙو جو ہک پاؤ انہاں دی خدمت۔ والدین دی ایں حکم دے تحت آپ اتھاں زیارت چھڈی کرے۔ حکم او شے ہے۔ اے دنیا اندھی تھی چکی ہے حکم توں۔ اے ڳالھ ذہن نشین کر گھنو۔ جیڑھا شیطان ہے، او ساݙے نال ایمانیات شامل تھیا کھڑے۔ کیویں؟ تساں آہدو آمنت باللہ، اے ڳالھ سݨ گھنو۔ تساں خدا نال، رسول نال حجت قائم کیتی کھڑو۔ اتھاں حجت کوئی نہیں چلنی۔ تساں آہدو اساں ایمان آندے اللہ تعالیٰ جل شانہ۔ شیطان آکھے، انی اخاف اللہ، میں وی اوندے توں ݙرداں۔ ݙس، جے او خدا دی ذات نوں نہیں منیندا تے ݙردا کیوں؟ ہݨ شیطان ہے جیڑھا ذات دا منکر نہیں۔ سمجھا ہے؟ ساݙی مت ماری کھڑی ہے، ڳالھ سمجھا ہے۔ 15ویں صدی ہے، ہر جاڑھا آوݨ والا ابتر ہے۔ تساں آہدو ملائکتہ، او فرشتے کوں پڑھا ݙیا۔ ݙس، اوں ذات دا منکر کیویں ہے؟ ذرا پڑھا ݙیا۔ فرشتے دی ذات دا منکر ہے۔ کافر کیوں ہے؟ ذات دا منکر ہے، جیڑھا پڑھا تے کافر ہے۔ کافر کوں منیندے وے کہ نہ منیندے؟ وکتبہ ورسلہ، کیا رسول دے کتابیں کوں نہیں منیندا؟ رب رسول دی کلام کوں نہیں منیندا؟ ان کوں پتہ ہے، رب دی کلام تاں سݨ تے آئے۔ تساں اساں ایمان یؤمنون بالغیب، او بالمشاہدہ ہر شے ݙیکھ تے آئے۔ تو کافر کیوں ہے؟ اتھوں لڳدا پتہ کہ او نظریاتی اعتقادی طور کافر تھے، او رب دے حکم کجھ نہیں سمجھے۔ اپݨی سوچ، اپݨی سارے نظام وڑا ݙتے اپݨے دماغ وچ۔ ذات شیطان کہیں دا منکر نہیں، نہ فرشتے دا، نہ خدا دا، نہ دوزخ، نہ بہشت۔ ہݨ تساں سورج دے منکر زبانی تھیوو، دل ذہن توں کڈھ سڳدو۔ تے شیطان جتھوں ہر شے ݙیکھ تے آئے، او کیویں ذات دا منکر ہے؟ او کافر کیوں؟ ان کا نظریہ اعتقاد اے بݨے جو رب حکم کیتے، ڳل ساری حکم دی ہے۔ حکم کیتے، سجدہ کر، اوں اڳوں اعتراض کیتے کہ مولا اے مٹی چوں ہے، میں اڳ چوں ہاں۔ ہݨ اس اعتراض دا کیا مطلب بݨدے؟ اے تے نہیں سی آکھیا تیری ذات نہیں۔ اوں اعتراض تنقید کیتی ہے رب دے اتے، رب کوں سمجھاوݨ لڳے کہ مولا مٹی دا اڳ دا پتہ ہی کائنی۔ ہݨ اوندا نظریہ اے بݨے رب کوں لا علم آکھے، اݨ ڄاݨ آکھے، رب آتے کوں پتہ کوئی کائنی۔ ایہی نظریہ انہیں تہاݙے ٹھوکے انگریز، شیطان۔ تہاݙا نظریہ ہے۔ رب فرمایا، قلیل من عبادی الشکور، میرے شکر گزار بندے تھوڑے۔ سبحان اللہ۔ اساں کیا آکھدوں نا مولا، تیکوں پتہ نہیں، بندے تیرے ڈھیر ہن، اساں الیکشن کریندوں، ووٹ کرویندوں، گنتی کریندوں، بندے تیرے ڈھیر ہن، تیکوں پتہ نہیں۔ شیطان والا نظریہ آ ڳیا، او نظریاتی تے اعتقادی کافر ہے، اے نہیں کہ او ذاتی کافر ہے۔ ذات کوں نہیں سی منیا، ذات دی تاں کلام سݨ ڳیا، تساں سݨیے؟ او تاں کلام سݨ ڳیا۔ کافر کیوں ہے؟ حکم، اعتقاد، نظریہ ہوندا بے ایمان دا بگڑے، رب کوں سمجھے نہ پئے۔ سمجھے نہ کائے کوں؟ لا علم کوں نا، نادان کوں۔ رب کوں کیا پڑھایا؟ ایہے نظریات تہاݙے جیڑھے وڑن نا، یاد رکھائے۔ ہݨ قبلہ عالم جو فرمائی ویندے جو میاں اڄ کنوں اڳوں دے تیرھویں کہیں قسمت والے کوں ایمان نصیب تھیسی، ݙسو کیا مسئلہ ہے؟ کلمے پڑھݨ تاں سارے لا الہ الا اللہ ہر کوئی پڑھدے، لیکن دیکھو عارفین لوگوں دے طرف جاؤ، یاد رکھائے، عام مار کھا ویسو۔ انہیں فرمایا، زبانی کلمہ ہر کوئی پڑھدا، دل دا کلمہ کوئی نہیں۔ ولم تؤمن قلوبهم، محبوب انہاں دا دل مسلمان نہیں۔ یہ تو زبانی ہے۔ اللہ اکبر۔ ذات وݙی، نام وݙا، صفات، احکام، خوف، حیا، ادب، شرم۔ جیلے وݙا ہے، اوندی ہر شے وݙی ہے۔ ہݨ اوݙوں آ توں سب توں وݙا، اوݙوں نام نال ہی ہے۔ آ ڳیا نا زبانی کلمہ۔ جو دل والے ہوون نا، تے 10 انگریز دی جتی نویں گھن تے نال ہی روڑی اچ سٹ پورے۔ ایݙے عقل اوݙے کن۔ 10 روپے چاتے وے کہ نہیں پورے چوں؟ چاتے وے؟ تو خدا دا ناں کیوں کہ اساں اندھے تھے سے تے اے حشر ساݙے نال تھئے۔ یاد رکھائے، حکم وچ حجت کوئی نہ کرے، نہ تاں ان کوں نجات نہیں مل سکتی۔ سارا حکم ہے، حکم دے جائیں خلاف کیتے، او نہیں بچے۔ تساں اساں جیڑھا کجھ، جیڑھے چکر شیطان ساکوں پئی کھڑا، خبردار، خدا تو حجت نہ کرو، تاں حجت حرام ہے۔ وہ بے نیاز ذات ہے۔ تساں کیویں اوندے اتے اعتماد کیتی ٻیٹھو؟ نوح علیہ السلام دا پتر ہے، نسب پتر ہے، جیڑھا تساں آکھو نسب۔ کشتی تیار تھئی ہے، ہر جوڑا سوار، ہر جوڑا، سپ، نانگ، وٹھواں، ہر جوڑا جو بچݨا ہوندا، کھوتا، کتا، ٻلی، ہر شے ٻیڑے وچ ٻیٹھی۔ پتر ٻݙدا پئے۔ پتر کیوں؟ لیس من اہلک، تیرے اہل چوں نہیں۔ انہ عمل غیر صالح، ایندا عمل نالائق۔ یاد رکھائے، اے تساݙے اندر بریلویت ٹھوکی کھڑی ہے، سنیت کا ہے۔ جیویں بریلوی ݙوجھے وطن، جیویں میں آہداں، او پکا ہوسی بریلوی، نہ برقع ہوسی، نہ حویلی۔ تے پکے بریلوی بݨے ٻیٹھے۔ احکام دا دھجا نہ اݙاؤ، خدا رسول کوں مذاق نہ۔ مت تساں کہیں ڳالھ دے اتے آکھو اساں ایں ہیں، فلاں ہیں، یا ہیں، یوں ہیں۔ آدم علیہ السلام بہشت توں ٻاہر کیوں ہیں؟ بہشت دا کھاݨا کھادے، اوندے وچ شیطان دا مشورہ ملے کہ اے کھوسو ہمیشہ جیوݨ والے فرشتے، بادشاہی تھی ویسی، فلاں یعنی مشورہ ݙتے، پاک جنت دی غذا پاک ہے۔ تے نبی وی معصوم ہے۔ مشورہ شیطان دا ملے، آدم علیہ السلام ٻاہر آ ڳئے۔ اینکوں ہݨ اکبر صاحب بیان کر کے، آدم چھٹے بہشت سے گیہوں کے واسطے، مسجد سے ہم نکل گئے بسکٹ کو چاٹنے۔ اوہو گندم داݨا ہݨ کھاندے ٻیٹھے۔ تے تہاݙے بابے کوں کیوں ٻاہر گھن آئے؟ معصوم، نبی، خلیفہ، نائب۔ اولاد ودھ ہے یا والد ودھ؟ واہ۔ اے حجت جیڑھی حکم دا رکھی ودو۔ یاد رکھائے، او سزا ملسی جو یاد کرو۔ آپ کوں بچاؤ، ٻنہیں کوں بچاؤ، ساکوں بچاؤ۔ ساݙے مرشد پاک دے بچے کوں کہیں 10 روپے چا ݙتے۔ آپ سݙیو نے، فرمانو، اے ݙس، میں تیکوں مرید کیتے، تیݙی ایمان دین دی حفاظت واسطے تیکوں میں، تے توں ساݙا ایمان کھسیں، میرے بچے کوں 10 روپے ݙتی، لالچ ݙتی۔ میرے بچے دا ایمان کھسیں، اساں تہاݙے ایمان دی حفاظت کروں، تہاکوں پتہ ہے نا۔ او آپ نے ڈانٹیا، کوئی حد نہیں۔ ہݨ اساں او زندگی مبارک ݙٹھی ٻیٹھوں، جیڑھا کجھ تہاݙے کول آئے، کویلی دے چونٹی دے سر جتنی آیا ہوسی، جو امام الاولیاء کول آئے، او کتھائیں نہیں۔ او اتنی پابندی ٻیٹھے کرن، اساں اتنی فری تھی ڳئے۔ اے تہاکوں میں تاکیداً اے ڳالھ پیا کرینداں کہ تساں اپݨی احتیاط کرو، اس چیز توں ہٹ ونڄو۔ فوٹو تصویر والا دھوکا نہ کھاؤ۔ خدا دی نافرمانی، اے آئی یہودی کنوں۔ فوٹو کتھوں آئے؟ نامراد نکل ڳئے۔ ݙس کیمرہ نبی سئیں ݙے ڳئے؟ اتے ابراہیم علیہ السلام دی تصویر ہئی تے سارے نال سارے دی، تے آپ نے مٹائے، کجھ بچ ڳیا، آپ اٹھی ڳئے، آپ مٹائے۔ جیڑھی تصویر ودھ ہے۔ نبی دا آباد دا منہ تیݙی توں ودھ ہے۔ رسول دی تصویر تے مٹیندے پئے۔ اس مسئلے وچ تاجدار گولڑہ ساݙی کوئی اپݨی ایندے وچ نہیں ہوندی۔ تے امام الاولیاء دی ہے۔ ساݙے چاچے کوں آپ فرمائے نے، ساݙا چاچا ہا، اوں ونڄ تے فلم ݙٹھی۔ آپ سݙے نے، ملک صاحب، تصویر حرام ہے۔ اگر تساں تصویر ݙٹھی تاں کوئی تعلق ݙیکھݨ، تساں نہ بݨیندے ودو لکھاں۔ ہݨ ہی تصویر دا مکالا ݙیکھو، مووی بݨدی ہے تہاݙی، سدھی امریکہ ویندی ہے، شادیاں دے ہر جاہ تے مووی نہ کڈھو۔ جیویں میں بازار والے کوں آکھیا، میں آکھیا، بھئی تساں اے قانون نہ بݨاؤ کہ عورت آوے سودا خرید کرݨ۔ تے تہاݙی دھی بھیݨی نہ آوے، جیلے قانون بݨائے وے، ٻیاں ہوسن، تہاݙی دھی بھیݨ کیویں رکسی؟ رک ویسی؟ قانون نہ بݨاؤ ہا تے بچ ونڄو ہا سارے۔ ہݨ ایہو قانون جیڑھا اساں بݨائی ٻیٹھوں نا، ہݨ اس حد تک اے تصویر پہنچ ڳئی ہے کہ موبائل دے اتے، کھٹ دے اتے ننگے تھی تے بندے ٻہندن، بٹن مار تے فلم بھرا تے ٻاہر بھڄیندن، اتھوں پیسہ پئے آندے، گرانٹاں پئے آندے۔ کون ہے تصویر تے؟ ہݨ ایں تصویر دا تباین چا ݙیکھو، ایں کھچ موبائل دے اندر لڑکی لڑکا ننگے تھئے ٻیٹھے ہن تے او توں اوندے پیو آن پکڑے۔ اے کھچ اچ ننگے تھی ٻہندن، ہک ٻئے دی شرم گاہ ݙیہدن۔ اے جݙاں تہاݙی تصویر کیتے تے ساکوں کوئی شعور نہیں، کوئی سمجھ نہیں، لڳے پیا ہے ݙاچ۔ رب فرمائے، خبردار، ݙرو رسول دی نافرمانی، متاں تہاکوں کوئی فتنہ پہنچے یا عذاب پہنچے۔ رسول دی نافرمانی کوں تساں ایویں سمجھ رکھے جیویں گاجراں کھاندے پئے۔ شریعت کوں مذاق بݨا رکھے وے۔ تہاکوں آکھ آکھ تے آہدے پئے ہیں بھئی اس ڳل توں ہٹ ونڄو۔ کوئی تہاݙے اسلام کوں فائدہ نہیں ݙیندا۔ جیڑھا نقصان پیا ݙیندے، اوندی نگاہ، ہک تہاݙا بندہ تہاݙی عزت کرے، ٻیا آ تے تہاݙی بے عزتی کرے۔ ہݨ تساں آکھو کہ ہک تے عزت کیتی ہے، ٻئے کیتی ہے، بے عزتی پچا ویسو۔ ایں واسطے سارے میں اپیل کرݨا پیا ہے کہ اس ڳل توں ہٹ ونڄو، توبہ کرو، رجوع کرو، نکل آؤ، یا اساں اپݨے مرشد پاک کوں چھوڑوں۔ تہاݙی کیڑھی اساں چھوڑ ݙتا تصویراں بݨاوݨ۔ ایں پاسے اساں ہی آ سڳدے ہیں، یا ول ساکوں گھن آؤ، یا اے تساں آکھو بابا، مرشد پاک دا فرمان کوئی شے نہیں۔ یا اے آکھو، اساں مجبور ہیں۔ اڳے تے تہاݙی مرضی، جیڑھا اپݨا فرض ہے، او ادا کرو۔ تاجدار گولڑہ پئے فرمیندن، انشاءاللہ گواہ تھی ونڄو، میݙی تصویر گھن ڳئن، ارادہ نہیں، شامل نہیں، کوئی شے نہیں، تصویر میݙی گھن ڳئن، میݙے گواہ بݨ ونڄو، رب دے سامݨے تساں گواہی ݙیسو کہ ارادی کائنی۔ بے شک، سبحان اللہ۔ اڳوں تاں ہݨ تہاݙی مرضی، جیڑھا ہی تہانوں وݙی ڳالھ تاں کوئی نہیں تھی سڳدی۔ اے ہٹ آؤ، کم چھوڑ آؤ، اے یہودی نظام ہے، جتنی کوں ودھیسو، یاد رکھائے، اتنی ذلیل تے خوار ہوسو۔ ہݨ عمر پاک حضرت نبی دانیال دی کتاب چا آہدے تے نبی سئیں کیا کیتے؟ منع کیتے نا؟ اچھا، نبی ٻئے دی کتاب نہیں پڑھ سڳدے، انگریز دا موبائل تساں جیب رکھی لو۔ سبحان اللہ۔ ایں واسطے سویرے دی رلی شام کوں، اوکوں آہدن بھلی نیت تھی۔ انسان کول غلطی خطا تھی ونڄے، اڑ نہ ونڄے۔ اے اڑݨ شیطان دا کم ہے، ہمیشہ دوزخ پیا رہسی۔ منیسی نا۔ اے صفت کہیں دی ہے؟ شیطان۔ انسان دی کیا ہے؟ غلطی تھیوے، رجوع کرے۔ ایں واسطے سارے جمعے دی کوئی ڳالھ تہاݙے تک پہنچ ونڄے، اے نہ کرو۔ اللہ۔ آستانہ عالیہ علی پور شریف، آستانہ عالیہ فرید آباد شریف۔ او کھاݨا تیار ہے، لنگر۔ چشتی صاحب فرمیندن بھئی نماز پڑھ، تے پتہ نہیں لنگر پہلے آکھنے یا۔ لنگر کوں دیر ہے چند۔ تے او اے میں آکھے لنگر درویش متاں ونڄے تے لنگر کھا لے۔ اساں او لنگر والے نسے، چشتی جیڑھے بھرا نے۔ سبحان اللہ۔ میں بریلیاں کوں آہدا، والا تساں آہدو نہ مدینہ ہووے نہ مکہ ہووے۔ دیگ ہووے تے چاول نہ پھکا ہووے۔ ٻئی تہاکوں شے نہیں چاہیدی۔ تے اے پکا بریلوی ہوسی، جیندا نہ برقع نہ حویلی ہوسی، او چھوڑ ݙیو۔ بریلوی دی نشانی ہے۔ بھلا مسجد کھڑی ہوسی، میں ہک لا ڳیا، نماز قضا تھیندی۔ میں آکھیا بھئی یار لوٹا پاݨی وضو جو کرݨے۔ ہݨ لوٹا نہ ملیا۔ ہک ݙو سارے انہیں جو کیتا اساں، لوٹا نہ ملیا۔ او اتھے پچھے میں آکھیا بھئی بریلوی دی شادی ہوسی، دول اتے بین ہوسی۔ خسرے دے کنجاں نسن، فلم دا پورا سین ہوسی۔ بریلوی دی مسجد تے مدرسہ سنڄاݨ گھنی، نہ لوٹا ہوسی، نہ لیٹرین ہوسی۔ بریلوی دی کیا ہی کمال ہے۔ کیوں ساݙے تے چڑھ ڳئے لوک؟ ݙوجھے کیوں چڑھ ڳئے؟ اوئے بد عقیدہ لوک، بد مذہب ساݙے اتے کیوں چڑھ ڳئے؟ تساں دریا ہاوے، او نہراں وی نہ ہن۔ جتنی اڄ دریا سک ڳئے، نہراں چلیاں۔ بریلوی مک ڳئے، بد عقیدہ یکے۔ ودھے ودھے۔ کیا وجہ؟ ساݙے کوئی خامیاں ہن تاں، نہ تاں بد مذہب ساݙے اتوں کیوں چڑھنا؟ ایں واسطے سب نوں وݙی خامی ہے۔ جتنی تھیوے انہیں اتنے کیا کیتے؟ مدرسہ کھولے، سمجھو دشمنی دی چال۔ یہودی اپݨا مدرسہ کھولے، دیوبندی سارے۔ انہیں اپݨا مدرسہ کھولے، ساکوں انہوں کتھوں ݙکے؟ بابا قل خوانی نہ کرو، نعت خوانی نہ کرو، قرآن خوانی نہ کرو، میلاد نہ کرو، اس طرح دا سارا انہیں سب اتھوں منع کیتا۔ اے ہن مستحب۔ انہیں اپݨی ݙیکھو مکاری، انہیں مدرسے عام کیتے، انہیں کیا کیتے؟ مدرسے عام کر ݙتے۔ اوݙوں عمل دی دعوت شروع کر ݙتی۔ آپ آہدو یار تبلیغی جماعت بڑا عمل۔ آپ تو منی ٻیٹھو۔ ہݨ آپ انہیں مدرسے تے عمل دی دعوت، تہاکوں پھیر چھوڑے نے میلاد، قل خوانی، گیارہویں، نعت خوانی، اس طرح دے مستحبات دے اتے تہاکوں پھیر چھوڑے۔ تو انہیں ایں چیز توں ایں واسطے ݙکے کہ انہیں کوں رکیسوں، اے زور ہیں پاسے لے چلن۔ اصل عمل دے مدرسہ تے عمل، انہ عمل غیر صالح۔ عمل ہی پکڑو، مدرسے اپݨے کھولو۔ جیویں مدرسے تہاݙے ودھدے ویسن، ایویں لوک تہاݙے، ساݙے مدرسے ختم تھی ڳئے۔ انہاں دے مدرسے، اساں جو پیسہ لا رکھے، قل خوانی، میلاد، ساری چیزیں پیسہ لا رکھے۔ جو اسلام دے مدارس ہن، او سارے روندے کھڑن۔ دیوبندی دا مدرسہ سویرے اٹ رکھے تے اتنی جلدی ہوندی ہے کہ ݙیکھوں مہینے دے بعد تیار ہو۔ مسجد ہووے، بھاویں مدرسہ ہووے۔ تے بریلوی 20، 20 سال تک کھڑے پنڈے، مسجد دا چندہ، مسجد دا چندہ۔ تے ایݙے کوئی نہیں آندا، بندہ کیویں آوے؟ انہاں دا پکڑے علم دا مرکز بھی جیلے علم، تہاݙے کول علم ہوسی، انہاں کول جہالت ہوسی۔ ہݨ ݙس، قرآن حدیث بندہ عالم بݨیا، ہݨ نعت خواں جاہل ہے، اوندے نال متھا ݙے سڳدے، اپݨا مسلک بچا سڳدے؟ ہیں؟ جیڑھا نعت خواں ہے، او جاہل ہے یا عالم ہے؟ جیڑھے نعت پڑھدن، سب سے اولیٰ ہو، نعوذ باللہ، اعلیٰ۔ کیا آہدو؟ نعت خواں کیا پڑھدن؟ سب سے اولیٰ ہو اعلیٰ۔ ہݨ اعلیٰ، الف مادہ، لام زبر لا، آلہ۔ اے آہدن ہتھیار۔ آلہ کیا کوں آہدن؟ عین نال جیڑھا ہوسی، او بݨسی کیا؟ اعلیٰ۔ اوندا معنی ہے بلند۔ ہݨ نعت پڑھدیں آلہ ہر شے کوں آکھیا ویندے۔ ہݨ وی سی آر ہے، ننگی فلم، اوہی تاں آلہ ہے۔ تے اساں اپݨے نبی کیا پڑھائی کھڑے؟ جے ہݨ علم ہویا تاں نعت خوان آلہ پڑھی کھڑا ہووے، اساں ویلا تے سکوں۔ جہالت دی انتہا ݙیکھو بریلویں دے اندر۔ ایویں پڑھدن نعت کوں، ایمان نال آکھو۔ سب سے اولیٰ ہو آلہ۔ آلہ کہیں کوں آہدن؟ ہتھیار۔ آلہ دا لفظ ہر جا استعمال تھیندے۔ شرم گئی تے ہر شے دے اتے آلہ ایسا لفظ ہے، ہر جا تے استعمال تھیندے۔ تے اساں کیا پڑھی کھڑوں؟ جے ہݨ ایندے کول علم ہووے ہا، یا فقیریں دی کوئی صحبت محفل ہووے ہا، تے آلہ پڑھاوے۔ لفظ کیا ہے؟ آلہ۔ سبحان، اے ابتدائی تعلیم۔ الرحمن علم القرآن، اساں محبوب تہاکوں قرآن سکھائے۔ ایں واسطے بابے بلھے شاہ سئیں فرمائے، او میاں، اتھ کم نی پڑھݨ پڑھاوݨ دا، ڈھنگ سکھ لے یار مناوݨ دا۔ تیری عظمت کو سلام ہو، سلام۔ تیری عظمت کو سلام۔ حسنیت زندہ باد۔ حسینیت زندہ باد۔ ہݨ اللہ اکبر، تساں انہیں چیزیں کوں کوئی شے نہیں سمجھدے۔ اللہ اکبر، اللہ، الف کوں لام ہے، ہݨ ہے حذف کر ݙیو، کیا ٻولے تو؟ اللہ، لا الہ نہیں، تساں آہدو نہیں، عربی آہدن لا، معنی ہی کوئی۔ ہݨ اساں کیا ٻولیندوں؟ اللہ، اڳوں والا تالا، اللہ تالا، تالا کہیں کوں آہدن؟ جندرے۔ تالا کہیں کوں آہدن؟ ہݨ اصل حرف کیا ہے؟ اللہ تعالیٰ، عین نال۔ آلہ ہمزہ نال ہے، اے عین نال۔ اللہ تعالیٰ جل شانہ۔ ہݨ ہر کوئی ایݙوں اللہ ہے حذف تھی ویندی ہے، اݙوں تالا بݨ ڳیا، نعوذ باللہ۔ اعلیٰ دی بجائے آلہ بݨ ڳیا۔ اے حال ہے ساݙا۔ کراڑ ہن انہیں دے لات، منات، عزیٰ، انہیں دے پتر، کݙی لات سݨیے وے؟ انہیں the photo تلے پیا ہووے۔ ݙٹھے؟ تے تہاݙی کیڑھی شے نالی اچ نہیں ڳئی؟ تے مولوی نہیں سٹائی، تے ہی قوم نہیں سٹائی، تے حکومت نہیں سٹائی، ݙسو۔ اے پاکستانی جھنڈا نہیں ڳیا پیا، تے دین دا تے ہتھ نہیں ڳیا پیا۔ کیوں ساکوں ہݨ رسمیات اللہ، ایں واسطے اکبر صاحب فرما ڳئے، بھئی اللہ اللہ کر رہے ہیں، حال یہ ہے کہ مر رہے ہیں۔ اللہ، لا، لا الہ نہیں کی نفی، بچے کی۔ انہیں فرمایا، نفی اثبات دا پاݨی ملیا، ہر رڳے ہر جائی ہے۔ لا جیڑھا ہر شے دی نفی کر۔ لا الہ۔ مولوی صاحب کوں آخری تے بابا کلمہ پڑھو ویچے۔ ہݨ کلمے دا پتہ کر، لا نفی دا پہلے، پہلے الا اللہ نہیں آیا، پہلے لا ہے۔ مولا دشمن دا ذکر کیتی، اپݨا نہیں کیتا، خالق، مالک، ہر شے تے توں ہئی۔ اپݨا ذکر بعد وچ رکھی تے دشمنیں دا۔ ہݨ لا وچ، شیطان وچ، ہر حرام وچ، کفر وچ، شرک وچ، لا وچ مکمل کافر دی تعلیم، قانون لا وچ۔ اے ہے کل جز اطاعت عبادت، ہر شے دی نفی لا کلمے کھڑی ہے۔ لوگ آہدن ساکوں لکھو کتھاں ہے؟ اے اتنا کلمے کوں نہ سمجھو۔ انہیں فرمایا، لا الہ والا کہیں نہ منیا، مذہب کی لڳدا سالا والا۔ دو جہان اس کلمے اندر، کی جانے خلقت بھولی ہوئی۔ اساں تاں کلمے کوں سمجھدے کوئی نہیں۔ اتھوں ݙیکھو کیا ہے؟ لا آیا۔ تھاں دھو، پھر بھا پاک تھی۔ ہݨ بندہ ہک پلیت گلاس اچ آب زمزم پاوے، او رکیسو کنا؟ تے کفر، شرک، الحاد، ارتداد، زندیقیت، صغائر، کبائر، گناہ، سود، حلال، حرام، کتا، سور، ہر بلا، اے لا وچ۔ او سمجھدے پئے کلمہ پڑھ تے آزاد تھی ڳئے۔ جیڑھا ملا کلمہ پڑھائے، او لوک آہدن اساں آزاد تھی ڳئے۔ جیڑھیاں کلمہ دین پڑھائن، جیڑھیاں کلمہ مینوں پیر پڑھائیاں، تد سہاڳݨ ہوئی ہو۔ او کلمہ تے پڑھی کھڑے تے کلمے دا پتہ نہیں جو تقاضے کیا ہن۔ شیطان اتھوں کافر تھئے۔ او رب دی ذات دے منݨ دے تقاضے پورے نہیں کیتے۔ او اعتراض کر۔ ہݨ اعتراض ہے، رب فرمائے، قلیل من عبادی الشکور، میرے شکر گزار بندے تھوڑے۔ ہݨ مولوی، عوام سارے اے خدا کوں سمجھدے کھڑے۔ مولا بندے تیݙے ڈھیر ہن، الیکشن کرویندوں چا تیکوں پتہ کائنی۔ توں آہدیں بندے میݙے تھوڑے ہن، بندے تیݙے ڈھیر ہن، ووٹ کرویندوں چا اسلام آ ویسی۔ ہݨ رب کوں شیطان والا نظریہ اعتقاد بݨیا نہ بݨیا، کوئی تاں رب کوں سمجھیندا کھڑے۔ اے کوئی آہدن میاں سود نہ چلے تو ملک نہیں چل سڳدا۔ آیا نظریہ اعتقاد شیطان والا۔ اے نہیں ہک کلمہ چھوڑی کھڑن، اے نظریہ اعتقاد شیطان والا پڑھی کھڑن، ایں واسطے بے ایمان۔ او نظریہ ہے۔ آہدو سود نہ چلے ملک کیویں چلسی؟ ہݨ رب تے اعتراض ہے، نعوذ باللہ، رب آ تیکوں ایہو پتہ کائنی، ملک تے چلݨا سود نال تے حرام۔ او نظریہ آ ڳیا شیطان والا کانا۔ جیڑھے نظریے اعتقاد نال او کافر تھئے، ہݨ وی اوہو کفر ہے۔ ہݨ اردو آہدو اللہ اکبر سب سے بڑا آہدو، لیکن اے دور ترقی کر ڳیا۔ ہݨ سب کنوں وݙا ترقی دا مطلب وی اڳوں ودھ کے جانا، آگے بڑھنا، ایویں۔ ہݨ جیڑھا اینے کڈھے ترقی، ایندا معنی کیا بݨسی؟ خدا کنوں ودھ ڳئے۔ اوئے کجھ ودھ ڳئے نا، آگے بڑھ ڳئے، ترقی کریندے پئے ہیں۔ یعنی خدا، رسول، صدیق، سب توں اساں کوں ودھ ڳئے۔ اے جیڑھا کفر ہے۔ سب کجھ تے اساں ترقی پئے کروں۔ ترقی دا مطلب ہے خدا دا انکار، رسول دا، ہر اسلام دے جو کل دا انکار۔ ورنہ ترقی دا پئے کرن، اسلام کوں چھوڑ تے اسلام دے وچ جیویں جملے لوگ ٻولیندے پئے نا، اے یار مسلمان خراب تھی ڳئے۔ او میں در پھٹا تیݙا بے ایمانا۔ اسلام، مسلمان خراب تھی ڳئے تے چنڳے پھر کافر ہن۔ او باندریاں کوں اے پتہ نہیں بھئی اساں کیا پئے آہدے۔ مسلمان خراب نہیں تھی ڳئے، منافق خراب تھی ڳئے۔ اسلام وچوں نکھتن تے خراب تھئے، اسلام وچ رہ تے خراب تھئے تے اولاد کافر تھی، او چھوڑ۔ ہر بندہ ایہو بکواس کرے، مسلمان۔ رب فرمیندے، ولا تموتن الا وانتم مسلمون، نہ مرائے مگر حق مسلمان ہو کے۔ تے جیلے تساں آہدو مسلمان خراب تھی ڳئے، رب کوں کیا پڑھے ہوئے؟ اے نظریاتی تے اعتقادی کفر میں تہاݙے ڳݨݨ پوواں۔ تے جتی جالے ٻیٹھے رہو، ٻیٹھے رہو۔ اے نہیں مکݨے۔ جے بچݨے وے تے رب دے اتے اعتقاد تے نظریہ صحیح رکھو۔ اے ہے وے جیویں چاولیں دی ڈھیری ہوندی ہے، اے سریں دی کیا سکنا، اے دھان سڑیندو کیا سکنا، لوہڑی منجی، سارے علاقے سمجھن سریں۔ ہݨ ایندی ٻاہر بݨی لاتھی ہووے، تیلی سچ جو 1000 مݨ دی ہووے، چوکھی تیل لیسی۔ جئیں تیلی دی طاقت نہیں سمجھی، او اپݨی ٻاہر ڈھیری سڑا۔ شیطان آکھے خدا دے اڳوں اعتراض ٻولݨا، اے کجھ نہیں۔ تے اوندی ساری ڈھیری عبادتاں، ہر شے اوندی جلی۔ اوں لئی اے نظریے دی تیلی۔ کیا کیتے؟ ٻاہر جیڑھی ہئی جلا ٻیٹھے۔ ہݨ جیلے تیکوں تیلی دا پتہ نہیں، ٻاہر آپے سڑ ویسی۔ اے نظریہ ہک تیلی ہے، جیڑھی پوری ٻاہر کوں ساڑ تے رکھ، جیویں شیطان بھی سڑ۔ توں اے نظریہ کجھ نہ سمجھدا، توں آہدیں اعتقاد نظریہ جیندے نال جی میں کراں، جو الاواں، جو کھاواں، جو مرضی آوے کراں۔ رب پاک ہے، پاکی کوں پسند ہے۔ پاک ہے تے پاکی کوں۔ ہݨ اے جیڑھا دور آ ڳئے، اے گٹر، نالیاں، مرݨے پھوتھرے جیڑھے آئے ودن، اے ماحول ساݙا پلیت تھی ویندے۔ لیٹرین ویندو تاں غور کرائے، جیلے استنجا کریندو، چھٹے آ ویندن پیریں تے، تساں غور کرائے۔ پلیت پیر چائی آیا، جوتے نہ رکھیا، تیں وضو کیتا، تیں پیر رکھیا، تیݙا حرام پاکی تیکوں جیڑھا ٻیا ہوسی او وی، تیں ہک پلیت نے سارے کوں پلیت کر ݙتا۔ کہیں کوں پتہ کائنی۔ ساݙے کول اصول ہے جتی، جیلے لیٹرین جتی دھوو۔ اے ہے لیٹرین دا، فلش دا، گٹر دا، نالے دا ماحول ہے۔ اے جتی، ٹائر، ہݨ سائیکل ݙیکھو، ٹائر ہن، ٹائر گݙی ہے، کتا مویا، ہر شے دے ٹائر چڑھیا ویندے کہ تمیز کریندے۔ تے جتی ایویں ہے، کئی شے نہیں۔ ایندا تل ہر پلیتی گھندے۔ تے جیلے تساں اینکوں پاک نہ کریسو، تے وضو، پاکی، طہارت تہاکوں نصیب نہیں تھی۔ آہدے نماز فائدہ نہیں۔ مطلب نماز تے اعتراض ٻیٹھا کرے۔ خامی تیݙے وچ ہے۔ توں آہدے نماز نہیں کجھ نہیں۔ رب دا حکم کجھ نہیں، ٻیا کافر دا حکم سب چھݙے۔ ایں واسطے اے تہاکوں آہدا پیاں، سخت خیال کرو، درویشاں کوں کوئی ہوکا نہیں۔ جیویں جتی لہی پن، اندے پن، ویندے پن، لیٹرین وچ، ٻاہروں اندروں، جتی دا تل، جتھاں سائیکل دا ٹائر چلے، او جا پاک نہیں ہو سڳدی۔ اے ہݨ کہیں درویش کوں پتہ کائنی بھئی یار مسئلہ کیا ہے۔ ایندے غور ہی کائنی، خیال ہی کائنی۔ اصل کیا ہے دین تہاݙا؟ پاکی۔ شروع کتھوں تھئے؟ پاکی۔ انتہا وی پاکی، ابتدا وی۔ ݙیکھو پہلے کیا کرو؟ استنجا۔ پہلے منہ دھوئے لو۔ استنجا کرو، پاکی کرو۔ ایویں کہ پاکی تہاݙے ساݙے ذہن چوں نکل۔ اساں دین کوں اپݨا مذاق بݨائے۔ جو کروں، اساں پرچی ݙیسوں، آپے بخشے ویسن، خدا مجبور تھی ویسی۔ ساݙی پرچی ݙیکھ تے کیویں نہ کر سڳدو۔ ایہا چیز ذرا پاکی پلیتی سوچ کے تہاݙا سارا نظام صحیح تھیا۔ اے وضو، اے لیٹریناں، اے نظام پہلے کائنا ہا۔ اے ہا، ایویں میدان دے اتے ہر کوئی پیشاب کر تے بھڳ۔ ہݨ جیڑھا حکم اے ہے کہ جیلے تہاݙیاں جتی چھیٹے آ ونڄن، وضو تے غور کرائے میری ڳالھ میں باری نہیں۔ چھیٹے آ ونڄن جتی دے اتے، او جتی پیر پلیت۔ توں تاں لوٹا بھر تے جتی کوں پاݨی واہو، پاک کرو پیر کوں وی، وچ پیر پولا کر تے پاݨی واہو، تاکہ پیر دی تلی صاف تھیوے، جتی وی صاف تھیوے۔ اندرلا حصہ پاک صاف، پاکی جتی کرو تھوڑی۔ رب دی پاکی دی کوئی حد ہے؟ ولا رب دے منݨ والا کوئی جتی پاکی کرے، کوئی حد نہیں۔ ایں واسطے اے تاں لازمی چیز ہے، انہیں چیز تے توجہ ݙیو کہ میں ݙیکھاں تہاݙا کوئی اتھاں حال، جتھاں ویندے لوگ شہریں وچ جیویں مسجد وچ جتی پرے لا رکھیندن تے مسجد وچ پنج ست قدم پلیت جاہ تے، او مرو حد جو رکھی ڳئی ہے، کیوں؟ کیوں اتھاں قرآن پڑھی، خدا دا نام ہے، سجدہ تھی، کیویں؟ ہݨ پہلا ماحول وچ گھنو، ہݨ حد کیوں رکھی کھڑو؟ ہݨ تہاݙا ٻاہرلا ماحول داخل ہے۔ گٹریں وچوں لنگھݨ توں کانا، پاݨی نہیں کھڑے ہوندے یار سڑکیں دے۔ کیوں ساری عبادت پاکی نہیں؟ گول دائرہ چھکو، اسلام دے چار اے عرض لکھو، ایندے وچ سارا اسلام۔ گول دائرہ چھک تے اتھاں لکھو پاکی، اتھاں لکھو پلیتی، ایندی ضد ہے۔ اتھاں لکھو امر، اتھاں لکھو نہی۔ امر کیا ہے؟ نماز پڑھ۔ نہی کیا ہے؟ زنا نہ کر۔ پاکی کیا ہے؟ کہ حال اپݨے آپ کوں پاک رکھو۔ پلیتی کیا ہے؟ کہ پلیتی توں بچو، پیشاب نال استنجا ہے۔ میں ہک بے وقوف مفتی دے ونڄ چڑھے سے، انہیں آکھیا جی چلو ساݙے مدرسے۔ مفتی ٻیٹھا پڑھاوے تے او چلائی ٻیٹھا کیمرہ، ٻالیں کوں ݙیہدا ٻیٹھا، تے اندر ٻال مسجد پڑھدے ٻیٹھے، او ٻیٹھا کمرے۔ انہیں ساکوں سݙے ٻلہائے نے، میں کیتا اینکوں بند کر ذرا، تے کوئی ڳالھ ہے تے میری اساں سݨ۔ اوں سمجھے میݙے اتے اعتراض ہے۔ او شروع تھی ڳئے، عیسیٰ علیہ السلام دا دور ݙیکھ، مردہ زندہ، حکمت توں ڳئی، اݙ ݙیکھو، او وی حکمت ہے، دھوڑ تے پہنچی ہے، تے موسیٰ، اوں سارے دلیلاں شروع کر۔ ولا او ولیا ہے، اوں آکھیا ݙیکھ میاں، جے موبائل اچ پلیتی پاکی ہے، تے ساݙے اندر ہی تے کھڑی ہے، پیشاب ہے، پخانہ ہے، نک اچ فضلہ کھڑے، کھڑے۔ اے ہݨ مفتی دے دلائل شروع کر، اساں چپ کر سݨ ڳیا۔ میں آکھیا مفتی صاحب، اے ݙسو، اے پلیتی پیٹ اچ کھڑی ہے، ٹھیک ہے؟ ہݨ جیڑھا توں فتویٰ ݙتی ٻیٹھی، اتھاں شریعت ساری تے اعتراض ہے، خدا رسول تے کئی شے نہیں پئی آکھے ٹھیک ہے۔ میں آکھیا ہݨ توں آکھیں اندر پلیتی ہے، مسجد اچ ویندا پئے، جیلے پلیتی خارج تھیندے تے کو دھووݨا پوندے، حکم اس طرح دا۔ ایندا مطلب ہے خدا بڑا ہے، تیݙا سارا نظام ہونکوں پتہ نہیں، تیکوں زیادہ پتہ لڳ ڳیا۔ میں آکھیا ہݨ گندگی چا تے مسجد ہتھ اچ ویسے آکھے کو، تو میں آکھیا تیݙے فتوے نال جیلے اندروں کھڑی ہے، ٻاہر کیوں نہیں نیندا؟ بھلا تے توں شراب پی، نالی دا پاݨی پی، جیڑھی مرضی پی، کیوں اندروں تے تیݙا فتویٰ اے ہے، اندروں تے منڈی کھڑی ہے۔ توں اپݨے فتوے تے قائم رہے۔ میں اوندا ادھا منا گھنٹہ حشر کیتے، منݨ والے نے پورے مدرسے دی سیر کرائے۔ ولا چاہ آکھے میکوں تبرک ݙیو، گھٹ ہک بچا ݙیو، ٻالیں سارے کوں سݙیس، پیریں پوائے۔ ولا پچھیس، اے کون ہے بندہ؟ ساݙا ناں واقف، اے کون ہے بندہ؟ انہیں آکھے، چشتی صاحب دا ماموں۔ اوئے آکھے، بے وقوفو، میکوں پہلے ہی نہیں ݙسیا۔ میں اپݨی چپل مار، میکوں پتہ ہوگا، میں تے سمجھ پئی کوئی عام بندہ ہے، جیویں پھرے سامݨے نال سمجھدا ہو۔ میں آکھے، ول ݙیکھ، پلیٹ اچ 10 لڈو، ہک لڈو۔ لڈو کیا ہے؟ زبر زیر دا فرق ہے۔ لڈو کیا ہے؟ مٹھائی۔ لڈو۔ اتھے دا ہے۔ ہݨ 10 رکھو لڈو تے ہک ہووے لڈو۔ مہمان کھوسی؟ نہ کھوسی۔ کھا لسی۔ سبحان اللہ۔ بے وقوفو، ساری بے یہ کھڑی ہے موبائل ہے۔ تے خدا دی کلام اڳلے رکھ ݙتے۔ اساں تاں اٹھی تے لڑوں آ بے غیرتا کیا کیتا؟ اساں ہک پلیٹ لڈو تے لڈو نہیں سکھندے۔ تے خدا دی کلام، رسول دی حدیث سارا۔ اے زنا، فنا، برائیاں، شرم گاہواں چٹن سکرین تے، تے اوندے وچ قرآن ہووے۔ جے ساݙے وچ ایمان، غیرت، قوت، طاقت ہوندی، اساں تے اٹھی تے لڑ ویندے، بے ایمانا، ساݙے قرآن پہ رکھیا کیوں؟ اور سی مفتی جھٹ اچ میں کہ ہر شے منی ٻیٹھا، میں ٹھیک ہے، میں تیݙے فتوے لندا۔ تیݙے اندر مادہ ہے تولید منویہ، اے وچ کھڑے، دھنتی، اسلام حکم تے کانا۔ تے میں کہ تیݙے خارج تھیندے، ولا تے غسل واجب تھی ویندے۔ بھلا چھوڑ، کیوں اندر تاں کھڑے؟ ہݨ مفتیاں کوں ایہو پتہ کائنا بھئی خارج دا حکم ہور ہے، جیڑھی چیز اندر کھڑی ہے، پھر ٻاہر آندی ہے، اوندا حکم ہور ہے۔ استنجا آ ڳیا، پیشاب آ، ٻاہر ہے، ہݨ استنجا آ ڳیا۔ اے تاں خدا دی بݨی دے اتے اعتراض پیا کریں توں۔ بھئی اندر ہر شے لاتھی ہے، پاکی پلیتی۔ بھلا خدا ٻاہروں دھووݨ دا حکم کیوں ݙتے؟ نہ کپڑا دھوتا کر، نہ کوئی شے۔ کیوں؟ پلیتی دا اندر ہے اپݨی مفتی۔ ہݨ اے جیڑھا چٻل مفتی ہا، تاں مخلوق دا کیا حال ہوسی؟ ہݨ مثال ݙے رکھے، میاں اندروں پلیتی کھڑی ہے۔ اے خرچ موبائل اچ یار نیکی ہے۔ تے رب دے اتھوں بہشت دا داݨا پیا رکیندے، کٹھا نہیں تھی ونڄدا۔ آدم علیہ السلام کوں۔ تے اتھاں اے جیڑھا ایہو منی پیتی بیٹھوں ساری۔ ایں واسطے اے ہݨ سادے علیہ رحمت آپ ڳن، او بت پڄیندے ہن، اتے بت رکھی کھڑے ہن، وچ رشے دا نظام بݨائی کھڑے ہن، جوڑے وچ تلے تہہ خانہ آ، رسا چھکیندا بت دعا، جیڑھا آکھیا او دعا منگے۔ ہزاراں لوگ عمرہ آپ سݨیا پہنچ ڳئے۔ ونڄ تے بت دی مذمت، او تاں لڑݨ پئے ڳئے، آپ بھلا فوراً کایا پلٹونے۔ بت دی خدمت، اے با، او با۔ چمݨ ہتھ، اے کم کرݨ شروع کر ݙتا۔ ہݨ او مطمئن تھی ڳئے بھئی بندہ تاں ساݙے ول ہے، بندہ ساݙے ول ہے۔ او اعتماد کر ڳئے۔ انہیں دا کوئی اپݨا میلہ مولا یا کوئی ایہو جیہا حساب ہوسی۔ او سارے تیاری، انہیں آکھیا ہݨ اتھاں کر، انہیں آکھیا بندہ ٻیٹھا تے ہے۔ آپ او سارا کجھ ݙیکھ گھدونے، تلے، رسی، نظام، او ݙٹھے۔ آپ نے فرمایا، تساں ونڄو، میں تہاݙی محافظ ہاں۔ انہیں آکھیا، بھئی جیڑھا چمی کھڑے، ڳالھ تاں مک ڳئی۔ او ڳئے پئے۔ آپ ہوں بت کوں ٹکڑے ٹکڑے کر تروڑ تے کھنڈا سٹیا ٻاہر۔ آپ ڳئے۔ ہݨ آون تے بت ہوری۔ ݙیکھو، میں فرمایا نا، کوئی بزرگ کم کرے، شرع دین دا پابند، اوندے کولوں، اوندی حکمت اے ہوندی ہے، اوندی نقل نہ کریں، جیڑھا بزرگ کم کرے، او نہ کریں، جیڑھا آکھے، او کریں۔ انہاں دے چمو ہتھ۔ کیوں؟ بابا ساتھی چمیا سن۔ ہݨ اوندا چمݨ کیا؟ ختم کر۔ اوندا چمݨ، او حکمت کہیں کوں کیا پتہ، او کیوں پیا چمے۔ ایں امر فرق ہے، پرواز ہے دونوں کی اسی ایک فضا میں۔ نرگس کا جہاں اور شاہیں کا جہاں۔ ڈاکو تے کوں چھری مریندے، پیٹ پاڑ تے۔ ڈاکٹر وی اوہو پیٹ پاڑی ٻیٹھے، اوہے لوہے تے اوہے استعمال کر ٻیٹھے۔ ہݨ اونکوں لکھ روپیہ ݙتی ٻیٹھی جو پیٹ پاڑ، اینکوں ڈھکویندی، کیوں؟ اے کم ہکو ہے، ارادے جدا ہے۔ اے پتھری چلݨا پئے، او مرے نہ۔ ایویں ہر دا کم برابر نہ۔ توں وی اٹھی تے ہݨ پیٹ پاڑݨ پئے ونڄیں، تے کیا بݨسی؟ ملتاں مار پاسے پتہ۔ ایں واسطے اساں لوگ جیڑھے ایویں ٹر پوندوں، بابا ہوں ایں کیتے اساں نہ کروں، مرے اپݨی اوقات ݙے۔ او کیوں پیا کریندے، توں کیوں پیا کریندیں؟ ہی کوئی اقبال آکھے، وا مرے، پرواز ایجھی تے شاہین، ݙوہائیں دی پرواز ہک ہے، لیکن قول، فعل، ارادے اے جدا ہے۔ اے ہک چیز۔ جے اقبال ݙاڑھی منیے تاں مسئلہ ہور ہے، او سادی والا۔ ہݨ اساں منیسوں، کئی بندے سن، ہیں جی اقبال ݙاڑھی منی، ول کوں ولی منیندو۔ میں آکھیا، تساں ولی منیندو یا نبی؟ آکھے، ولی، ولی منیندو۔ او چندرا، سنت ولی دی چلدی ہے یا نبی دی؟ 1,24,000 نبی رسول ݙاڑھی رکھا ڳئے۔ اوݙے نے مردہ اقبال ہک منوائے چا اپݨی حکمت۔ او ݙاڑھی منوا تے تیݙی ساݙی خاطر۔ بھئی اے ݙاڑھی والے دے دشمن دہشت گرد اے بݨسن۔ ٻال کوں تاں پتہ ہا، دیکھا ہے جو میں نے اوروں کو بھی دکھلا دے۔ کیا پتہ او تاں کیا کیا ݙٹھی ٻیٹھا۔ ہݨ ݙاڑھی منی ہے، ہک مسلم تے ہک کافر۔ بھئی مسلم کوں سکھیسی بھئی دہشت گرد ہن مولوی، میݙی ڳالھ ہی نہ مننی۔ ایݙوں جاسوس آ بھئی میں ݙاڑھی رکھویندا تے او تے آکھسن مسلمان ہے۔ ہݨ ݙوہائیں نال او دا پیچ لڑ ڳئے، ݙوہائیں کوں پتہ نہیں سی۔ ایں واسطے ہݨ مسلم وی عرس چھوڑی کھڑن، پتہ نہیں۔ سمجھاوݨ والا آئے تاں پتہ لڳے نا۔ چشتی صاحب نہ سمجھاویا، اساں جو ہݨ فلمی کنجری ݙاڑھی منویندے، اقبال ہی اساں نے ملے۔ چشتی صاحب نے کہڑے، اے ݙاڑھی منواوݨ ہور ہے، او ہور ہے۔ ایں واسطے میں آکھیا پرواز تے ݙوہائیں دی ہک ہے۔ لیکن شاہین، اوندا ارادہ، قول، فعل، خوراک ہور ہے۔ کرگس، توں ݙوہائیں کوں ݙیکھیں توں برابر آکھیں بے وقوف ہے۔ ہݨ اساں لوک ایں ڳالھ مار ہی کھا ویندے۔ چشتی صاحب سئیں ایں چا کیتے، اوئے پاڳلا، او حکمت، او علم، او دانائی، او راز، او پوری دنیا دی یہودیت نال لڑݨ والا بندہ۔ مولانا مفتی فضل احمد چشتی صاحب۔ جیوے جیوے۔ چشتی جیوے۔ چشتی تیرے جاں نثار۔ بے شمار، بے شمار۔ چشتی تیرے جاں نثار۔ بے شمار، بے شمار۔ تیری جرات کو سلام ہو، سلام۔ چشتی تیری عظمت کو سلام ہو، سلام۔ ہݨ ݙیکھو، صحابی صحابی دے خلاف جنگ کیتی۔ شاہین کرگس۔ تساں آکھو کہ صحابی آپس وچ جنگ کیتی، اساں نہیں کروں۔ کیا بݨسی؟ صحابی دی جنگ تیݙی ہکو جئی۔ یہودی دی سازش ہے۔ صحابی دا مشورہ تے اڄ دے کہیں دے نال برابر۔ اے سازش ہے۔ ان کوں سمجھ۔ اے برابر نہیں۔ کوئی شے برابر نہیں۔ رب فرقان، ایں قرآن دا ناں جینکوں محل بݨائی ٻیٹھے۔ ھذا بصائر للناس، اکھیں کھول ݙیندے قرآن۔ اے قرآن کیا کریندے؟ دل دی اکھ کھول ݙیندے۔ ہݨ ایں قرآن کوں سمجھݨ والا صدیق وی ہے۔ ݙیکھو کتنی فرق ہے۔ الیوم اکملت لکم دینکم، آیت اتری ہے، باقی صحابی خوش ہن، صدیق روندا ٻیٹھے۔ پچھا، ہائیں سئیں، اے کیا؟ ساݙا تاں دین مکمل تھی ڳئے، تساں روندے ٻیٹھو۔ فرمایا، میاں، دین کامل تھی ڳئے، آپ چلے ویسن۔ میں روندا ٻیٹھاں، آپ ہک صحابی ہن، او کجھ سمجھی ٻیٹھے قرآن۔ تے توں اساں اڄ اے جنڈاں اٹھے ودے نے، میں اسی قرآن کوں سمجھ۔ جے سمجھ ڳئی تاں ول چشتی صاحب دے اڳوں گوݙے کیوں ٹیکے؟ ݙس۔ چشتی صاحب دے اڳوں گوݙے کوئی ہے ہلاوݨ والا رہ ڳئے؟ تے معلوم تھیا کہ قرآن دا منݨ ہی ہور ہے، پڑھݨ ہی ہور ہے، سمجھݨ ہی ہور ہے، سمجھاوݨ ہی ہور ہے، اتھاں ڳالھ ساری ہور ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ایہا سمجھ رکھو، تقسیم ونڈ رکھو۔ فرقان، میں فرق رکھاں۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض۔ میں تے رسول کوں رسول نے فضیلت ݙتی۔ تساں دے سارے دے مشورے ووٹ برابر کیتی ٻیٹھو۔ میݙے نزدیک تے رسول برابر کائنی۔ فرقان، ہݨ قرآن کیا کریندے؟ فرق۔ حتی یمیز الخبیث من الطیب۔ اساں پاک تے پلیت کوں جدا کر ݙیندے، تمیز پیدا۔ اسلام وچ تمیز ہے تے فرق ہے۔ اے ݙو چیزاں رکھ گھن جو اسلام ہے، توڑے آوے نہ آوے تخت اسلام۔ ہݨ اساں ݙو چیزاں نوں مارے ڳئے سے۔ قرآن جیڑھے فرق ݙسائے، وفوق کل ذی علم علیم، ہر علم والے دے اتے ہک علم والا۔ اسے قرآن فرق کرنا۔ جیویں امام اعظم دا اڄ توں مولوی کوں آکھے اوویں ہے۔ فرق ہے۔ تمیز، تمیز ہی ہے۔ کافر کول تمیز ہے؟ فرق ہے۔ تے ولا جیلے ہوندا طریقہ اپݨا ہے، مطلب اے ݙوہیں چیز۔ ولا اسلام کنے آندے؟ اے تاں ہݨ ڈاکٹر جی نے آکھے، یار میݙے اکھیں کڈھو تاں میں ولا تہاکوں پڑھا ݙیساں اکھیں۔ اے ووٹ والے پر اوہے۔ اپݨے اکھیں کڈھا تے ولا ساکوں آ۔ ہݨ تہاکوں اکھیں پڑھا ݙیساں۔ ایں واسطے اے فرق رب نے رکھن، اے فرق رکھو۔ ہر ہک کوں برابر نہ سمجھو۔ جیویں ہݨ دیوبندی، انا بشر مثلکم، فرمایا، آکھ محبوب تہاݙی مثل، فرمایا کہ مثل او وی بشر نبی سے، توں وی بشر ہیں۔ لہذا اساں برابر۔ میں آکھیا کھڑ، توں اپݨی ڳالھ تے آپ کھڑ ݙکھا۔ جاہل ٻیٹھا، توں تاں گمراہ تھیا کھڑیں، کھڑ ݙکھا رہا۔ کیویں؟ میں آکھیا اے ݙس، توں بشر ہیں؟ آکھیا ہاں۔ ابو جہل؟ او وی بشر ہے۔ میں آکھیا اے کݙاہیں نہیں آکھیا ابو جہل وی میں وی ݙوہیں بشر ہکو۔ اوݙے نال ہݨ ہر ڳالھ نام ہم نام ہووے، ہم حقیقت ہووے پاڳلا۔ ہݨ ݙیکھ میں کہ تیݙا سر کتے دا سر، تیݙے ݙنگ کتے دے ݙنگ۔ آکھ برابر۔ نہ ہووے نہ ݙنگ۔ کتے دی زبان تیݙی وی۔ آکھ۔ ہݨ جاہلیں دے ہی دے جو پھس ڳئے۔ اپݨی ڳالھ دا پتہ کائنی، میں کیا پیا آہدا، میں کہیا ہݨ ٻول۔ اے مکھی ہے، اے ݙنگ زبان۔ او مکھی ہے، شفاء للناس۔ قرآن کھڑا اعلان کرݨا جو شفا ہے۔ ہن ݙوہیں مکھیاں۔ فرق ہے کہ نہ ہے؟ جی میں ظالما تیکوں اساں دے آپ اولیاء دے کتے نال اساں مثال نہیں ݙے سڳدے۔ تے جنہیں دی جا او قرآن چھوڑ ݙتی وی، اساں رسولیں کوں رسولیں دی فضیلت ݙتی ہے، تے امتی کیویں برابر ہے؟ تے قرآن دی نص دا منکر تھیا۔ ایسے بے وقوفی لوگ ہوندے ہیں، جیڑھے گمراہ۔ انہاں دی گمراہی توں وی بچو۔ کیویں بچو؟ ہک بزرگ انگریز ہا، تقریر کرݨ ہا، تو مر کا سارے جیویں ہݨ اساں بھڄ ونڄوں، دیوبندی ہے، دعابندی ہے، او فلانا ہے، سارے رل مل ہک تھی کروں۔ او وی بھڄ پوندن انگریز دی تقریر سݨݨ۔ او روز کوئی نہ کوئی مسئلہ پاوے ہا، بزرگ رکے گا بھی نہ من۔ او ہݨ آوے نا بزرگ کوں آکھے نا سئیں اڄ ساݙے مسئلہ اے، لا حل ساݙی ہندے پاس ہوئے سوہݨی دا کیا ہو؟ ݙس ݙیوݨا بزرگ۔ روز ایہو کم کرنے کرنے، رکن نہ۔ ہک ݙینہہ ڳئے، او انگریز آکھیا، او ڳالھ سݨو، تساں حرام ݙیوے، اساں حلال ݙیوے۔ میں او کیویں؟ ہواں ݙیکھو، اساں یکے، گورے، چٹے، قد قامت، سارا کجھ ہکو۔ تساں کوئی چھوٹے، کوئی وݙے، کوئی کالے، کوئی کٻرے، کوئی فلاں یا تہاݙی آپس شکل ہی ملدے، تساں حلال دے کم کرو۔ ہݨ مار کے کوئی وقت پئے ڳئے، او اپݨے اتے دین دے تاں سݨݨ دے ہن گلے، نبی دا توحید۔ تے جیڑھا اپݨے اتے وقت پیا، ولا انہاں اترے کوں پتہ لڳا، یار اے کیا ہوندا آپس وچ۔ آ کے بزرگ کول بولے، ہاں سئیں، مسئلہ ہی بݨ ڳئے، ہݨ بندے رہو۔ میں جواب نہیں ݙیندا۔ کڈھو توبہ، انہیں دی نہ سݨسوں، نہ ویسوں، نہ پاسوں، نہ اوسوں، نہ ویسوں۔ توبہ کرو پکی۔ تے جواب تے منٹی سیکنڈ ملے۔ انہیں آکھیا، خدا دے نام تے توبہ کرو، سب وال کرے۔ اصل میں پڑھے ہوئے کہ حرام تے سب نظر نہیں آندی۔ آپ نے فرمایا، اوکوں ونڄ آکھو، بے وقوفا، اے رچھ، سور، گدڑ، اے پلید جیڑھے جانور ہن، اے ہم رنگ، قد، سب چیز انہیں دی ہک۔ سبحان اللہ۔ ہݨ رچھ دی ہک طالب، جیڑھے ہن حلال جانور، ٻکریاں، ڈھانڈے، کوئی گدڑی، کوئی چینی، کوئی کبری، کوئی چھوٹی، کوئی وݙی۔ سبحان اللہ۔ مرادو حلال دے تے بݨدو، اساں تساں نہ بݨدو۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ تحقیق! نعرۂ حیدری! حسنیت! زندہ باد! حسینیت! زندہ باد! ہر صحابیِ نبی جنتی! جنتی! امام الغیرت حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب۔ زندہ باد! خواجہ محمد شفیع چشتی صاحب۔ زندہ باد۔ ہݨ جیڑھا نعرہ ہے، زندہ باد۔ ہݨ ایں پڑھو، حسینیت زندہ باد، یہودیت مردہ باد۔ زندہ باد۔ زندہ باد۔ زندہ باد۔ مردہ باد۔ مردہ باد۔ مردہ باد۔ اے ساݙا نظریہ۔ ایندے اتوں قرآن دی مہر۔ لا تتخذوا اليهود غیر المغضوب، ہر ویلے قرآن غضب ہے۔ اللہ بارے نال دیا۔ بڑا بݨے حسین۔ یہودی حسین بݨے دے۔ قرآن دین کئی شک نہیں۔ اے تے یہودی دے ہر شے منی کھڑے، ولا آہدن اساں حسینی ہسے، کیا سمجھ نہیں آندی انہیں اترے دے دماغ دی۔ ایویں میں ولا آکھیا، میں ویندا پیاں ہم تے بندے آکھے، میاں اے یزیدی ہے، میں کول کو سکے، میں آکھیا یار، اے بندہ سوال کیتی ٻیٹھے، ایں جواب تے ݙے کہ کیا میں بندہ توں سیاݨا نہیں۔ کیا آہدے؟ میں آکھیا یار، اے آہدے یزید نال بندے ڈھیر ہن یا حسین نال؟ او جواب کیا ݙیندے؟ نہ، نہ، یزید نال ڈھیر ہن۔ میں آکھیا اے او ہݨ آہدے بھئی اے ݙسو، ڈھیر اساں سے یا تساں ہیں؟ چپ کر ڳیا، جواب تاں اترے کول آ ڳیا۔ بھئی اوترا، میں آکھیا یزید نال ڈھیر ہن تاں تساں ہی ڈھیر ہو۔ اساں ڈھیر ہوں، ووٹ لڑواں۔ تساں ووٹ لڑ کے ڈھیر سمجھی کھڑو۔ بھلا یزیدی دے پڑے کھڑو تساں۔ ساݙی کھڑو ساتھی۔ پچھے انڈیا والے آہدے ہن، ساتھی ذرا اپنی اداؤں پہ غور کریں۔ ہم اگر عرض کریں گے تو شکایت ہوگی۔ تہاکوں تکلیف تھیسی، اے اساں عرض کریسوں۔ تساں اپݨے اداویں کوں آپ چا ݙیو۔ تساں ہندو کراڑ دے خلاف ہو۔ ہندو دا کنڄر تہاݙے گھر نچدا کھڑا۔ کروڑ روپے دیاں فلماں نال ویندے۔ ایویں نا؟ پیسہ کیڑھے ویسی؟ مرویسی تہاݙے پیسے نال تہاکوں۔ تہاݙے گھر کنڄر نچاوے، پیسہ گھنے، فوج اپݨی تہاݙے اتے مسلط کرے، مراوے۔ اچھا، کنڄر نال اتفاق ہے تے اڳوں دے کیوں اختلاف ہے؟ اے یہودی انگریز دا کم ہے کہ باطل نال او اختلاف نہیں کیتا۔ او بݨا ڳئے ہندو تے مسلم لڑائی، کفر اسلام دی لڑائی نہیں۔ کفر اسلام دی ہووے تاں اتھاں سارا قانون یہودی، تہذیب، تعلیم، چھٹی، وردی، ساری۔ کفر اسلام دی جنگ نہیں کرا ڳیا، او کرا ڳئے ہندو تے مسلم جنگ۔ ایویں کفر اسلام دی جنگ ہوئی تے مڈی ساری جیڑھی یہودی تے ہی لاتھی۔ ہاں جی۔ تے پچھے میں آکھیا، کاکا، ڈالڈا گھیو ہے، موبائل کیوں ہے؟ یزید نال جھیڑا ہے تے یہودی تیݙا پیو ہے۔ اے اوہا اندھی مخلوق ہے، اس وجہ ہے دل دے اندر انہیں کوئی حسد۔ ہݨ شیطان دا مذہب ہے، ہمیشہ جہنم وچ سڑسی۔ تے ضد پیا مریندے آدم علیہ السلام۔ آدم علیہ السلام بہشت ہے، او دوزخ ہے، او او آکھسی میں ایہا نقصان پہنچائی پیا، ضد۔ اے شیطانی لوگ جیڑھے ہوندن، او مرسن آپ تے ضد، بابا چشتی نہیں منے۔ میں آکھیا بابا، اساں چشتی ناں چھوڑے، کیوں؟ تہاکوں چشتی ناں نال وے۔ ہݨ ساکوں چشتی سݙیندو، اپݨا ناں تاں چندرے کوئی ݙسو، تعارف ہوندے۔ ݙو بندے ٹکردن، او اپݨا ناں ݙسیندے، او اپݨا ݙسیندے۔ ہݨ ساݙا ناں ݙسیندو چشتی، اپݨا نہیں ݙسیندے، تساں کون؟ ݙسیندے؟ نہیں ݙسیندے۔ اساں ناں چھوڑوں چشتی، تساں ناں ݙسو، او رکھیں۔ تساں ہے اپݨے جوس گاجر وچ، توڑ تماں وچ، امب وچ، لݙو وچ، اے جوس بݨ۔ وہابی وچ، شیعہ وچ، مرزائی وچ، یہودی وچ، نصرانی وچ، اے جوس بݨ۔ اے آکھے خبردار، اے جوس ݙیوا ہے۔ چشتی بݨائی ٻیٹھے رب دا جوس، اندر نیڑے کیوں ہوئے گا؟ سدھی آکھو، پیا بنا کھو۔ سدھی آکھو، اے اݙے نہ ونڄو۔ ایݙے سارے باطل نال اتفاق ہے، چشتی نال اختلاف کیوں ہے؟ کیوں ہے؟ اے لکائی کھانے۔ اساں قرآن پڑھو۔ ایں واسطے اے سارے جو برادری ہے نا، انہاں کوں سمجھو کہ سارے ہک ہن تہاݙے مقابلے میں۔ کیوں؟ ݙیکھو، انگریزی تعلیم او وی، وہابی جو بریلوی، انگریزی قانون، تہذیب، نظام سارا اپݨے ہی کھانے۔ ننگیاں فلماں، سوٹ، ٹیکس، ٹکلے، اے ٹول پلازے سارا۔ رات اساں ایسے رات 2000 اساں کوں ݙیندے۔ او پہلے دے ݙیندے ہاسے 800، 900۔ آکھیا جی ودھا ݙتے۔ انہاں دا کیا لڳا؟ میں آکھیا سر درخت وی کٹ تے پیسے نہ مراد ہک رات 1000، ݙوجھی رات 2000، ٻئی رات۔ اے کیا ٹول پلازہ؟ میں نے تساں پاکستانی ہو، آزاد ہو، تہاکوں کوئی نہیں۔ راہ توں لنگھ کے پچھے پٹ گھن تو۔ ٹول پلازہ، نہ رکھے تو نامراد لٹی رکھے۔ اور ٹول پلازہ کیا ہے؟ کیا پاکستان ملک زمین پاک ساری، ساری سانجھی بݨائی کھڑن؟ اچھا، اساں لنگھوں تے ݙیوں پیسے تے لنگھݨ ݙیوں۔ تے ساکوں آہدن مارو نعرہ، آزادی مبارک۔ ہݨ اڳوں جو جاہل قوم ہے، او ہی ماری کھڑی ہے نعرہ۔ ہݨ ٹول آہدے نے ہکی کوں جیڑھی او خراب مشین دے لڳی ٹول۔ تے او لوہے کوں ویچی او کر تے ولا ہݨ او پتلا کر ݙے۔ ایویں نا؟ ہݨ جݙاں ٹول ہر بندہ بکھا ہے، کیوں ٹول مار، مار، مار۔ اے قوم خوش ہو، ٹول بڑا لگ گیا، میرے کو کیا ہے؟ پٹواری میرا کم نہ کرنا، میں جو ڳیاں۔ میکوں 50,000 رکھے، کاٹھ تے لت رکھ تے میں کہ کم کر۔ ہݨ اے دی باندر قوم نال بندہ کیا کرے؟ ہاں جی، کاٹھ تے لت ݙیکھ۔ ایک کہیں قوم کوں خدا ہی بچاوے۔ بس۔ عقل قوم کھو۔ عقل نہیں، عقل ہوندا ایمان۔ بے شک۔ ایہا چند ڳالھیں جیڑھے ہن تساں مولا تعالیٰ گوش گزار کیتے سے، انہاں دے اتے عمل دی توفیق عطا فرمائے۔ آمین، آمین۔ صحابی جو سݨے بھئی ریت تے پیشاب کرو چھٹے، اے سخت زیادہ پیشاب ہے جیڑھا، قبر دا عذاب تھی۔ انہیں ڳنڈھڑی چا ٻدھی ہے ریت دی، جتھاں ونڄن ریت سٹ تے پیشاب کرو۔ کون ہے نبی دے؟ تے اساں بھئی، حدیث میں فرمایا، علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین۔ میرے صحابہ دے پیچھے پڑھو۔ ہݨ ٹردوں صحابہ دے پیچھے۔ پڳ، زلفاں، ݙاڑھی، انڳلاں چوسݨا، تہبند ٻدھݨا، اے سنت۔ اے ہݨ معیوب سمجھو۔ اے سنتاں زندہ کر ݙیو۔ ݙنڈا پا تے ٹرو، آکھسن اے ڄٹ ہے، فلاݨے جان۔ نبی سئیں تہبند ٻدھی ہے، چادر، پیسو فوراً آکھسن اے میاں کی جاہل آ۔ ہݨ سنت نبی ادا کرو تے تساں جاہل سمجھو۔ تے میں بچہ کیا لاتے تہاݙا؟ ایں واسطے میں تے اپݨے دوست کوں آہدا، بابا، کھاݨے وچ ݙاڑھی شریف رکھو، پاڳڑی رکھو، زلفاں رکھو، ݙنڈا رکھو۔ اے سنت ہے نا، معیوب سمجھݨ دی۔ تے تہبند وی، ہݨ کہیں کوں ݙٹھے وے تہبند؟ میں تاں خیر ٻدھی ٻیٹھا، پتہ نہیں کیا کی ٻدھی ٻیٹھے یا نہ۔ یا کیا ترقی والے دے وے۔ جیڑھا کم نبی سئیں ساری زندگی، او کیا ہے؟ لکڑ چا، کلاشی چا تے ٹرو۔ اے بابا شعور والا ہے، او کافر دی سنت۔ جے لکڑ دے اے سی آدمی، اے جاہل ہے، اے ننگے ہتھ پئی۔ تہاݙے نبی دی سنت کوں کیویں چھڑوائے؟ ایں واسطے انہاں چیزیں دی پابندی کرو۔ بے شک، بے شک۔ ہاں؟ سرمہ دتے، اے وی نہ آپ نال رکھ۔ ہݨ جیڑھا بندہ اندھا ہے، کیوں؟ انگریز دے قطرے دے بھڄ تے ایݙے نہیں اندھا۔ مسواک، ٹوتھ پیسٹ، مسواک نہیں مرنا۔ اے ذرا نکتا کھڑے۔ تے برش ذرا مسوڑھے ہی ختم کر ݙے۔ کیڑھا پڑھدا ہے؟ ایں واسطے جتھی تھیوے ہے، اپݨے دین دے کم کوں گھٹیا نہ سمجھو۔ دین تہاݙا ودھ ہے۔ کیوں اے ہے خیر البریہ، او ہے شر البریہ۔ او ساری مخلوق توں ودھ ہے۔ مسلماناں توں ساری مخلوق توں ودھ۔ ہݨ توں ودھ نقل مارے گھٹ کوں۔ ہݨ اوندا خدا کوڑا، کتاب کوڑی، نبی کوڑا، لباس ننگا، خوراک سور کتا حرام کھا ونڄے، ماء بھیݨ دی سنڄاݨ کائنی۔ توں آہدی او ترقی کر ڳئے۔ میں ترقی کر ڳئے، اوہ کر سارا کم۔ ݙاڑھی دا بݨاؤ، تے آکھن پکو سوہݨا پئے۔ جے رکھواوے چا، او کیا ہے دہشت؟ ݙاڑھی رکھاوے ذرا، اوندے پچھوں سارے پئے۔ بھلا مولوی ݙٹھے، ݙاڑھی چا رکھائی۔ منڈوائی کرے جیڑھا، اونکوں آہدن، یار، اے تاں بندہ سمجھدار ہے۔ میݙے کول ایویں بندہ ہے، پر عید قربانی تے آیا ہے، کوئی مسئلہ ہے پچھے۔ ہیں جی، اے جانور جیڑھا ہے، اے کتنی عیب کیڑھا کیڑھا ہووے تاں قربانی دا نہیں لڳ سڳدا۔ میں دید مارے، نہ اتھاں وال لدھے، نہ اتھاں۔ ݙوہیں پاسے چل۔ میں کہیا، ہاں سئیں، انسان اشرف المخلوقات ہے۔ کلمہ، قرآن، احکام، نبی سئیں تیݙی ہیندے واسطے آئے یا جھانجے واسطے؟ تے ڈنگرے دے مسئلے تے نبی ݙس کے تیݙا نہیں سی ݙسیا۔ ہݨ توں ݙس، جے جانور اچ عیب ہووے تے قربانی نہیں لڳدی۔ تے توں سارا منہ چھلی کھڑی، نبی دی سنت نال ہی اساں کہیں کھڑی، تیݙی قربانی تھی ویندی۔ ابراہیم دی سنت تے 10 لکھ ڳئے، اپݨے نبی دی 100 لا تے نال ہی اساں کہیں کھڑی چھلوا تے۔ ولا وتی پچھدا مسئلہ قربانی، میں کہیا ونڄ ٻئے کنوں۔ توں ݙاڑھی رکھا، توں شرع دا پابند تھی، ولا نہ پچھی ڈنگر دا مسئلہ، پہلے اپݨا پچھ۔ بے شک، سبحان اللہ۔ سنبھلیندا کوئی نہیں سی، ݙسیندا۔ بے شک۔ جیڑھا ہی غلط راہ تے چلدا پیا تے چھوڑے، توڑ مر ویندا۔ تے پچھے جیں کوں بھڄاوݨا اوکوں پچھوں تھپکی مارݨا، تیز تھی۔ تے جیں کوں ہراوݨا ہووے ہا، بھلا اوں سینے تلی ݙے لحظہ روک گھنو، او نکل ونڄے ہا ٻاہر نی۔ ہݨ ہن یکے ݙاڑھی مناوے تے تھپکی ہے۔ جے ݙاڑھی رکھاوے، دماغ خراب ہے، کیڑے دہشت گرد بݨ۔ بڑی دور پہنچ ڳئے، بڑی دور۔ سوچو، ہٹو، رجوع کرو، توبہ کرو، رب دے در تے معافی، واپس لوٹ۔ مولا توفیق عطا فرماوے۔ دین تے ثابت قدم رکھے۔ آمین۔ موبائل۔